کوئی نہیں۔ میں تیکوں گھنا ݙیواں۔ کتھوں پیسے کتھوں نے؟ ہک جگاڑ لینے ٻیا۔ کیتا؟ او ݙیکھو سامݨے نمبردار ٻیٹھے۔ ہاں۔ اوں کنے وٹھینے ہیں۔ پاڳل بݨا کنے، ٹھیک ہے؟ ٹھیک۔ ہاں سٹاؤ۔ توں سٹا۔ آؤ۔ اے ݙیہدا پئیں؟ اے ݙٹھی؟ تے ہݨ ݙیکھ کہ کیویں پاڳل بݨاوݨا ہے۔ توں لک کنے ٻہہ تھی، ٹھیک ہے، پتہ نہ لڳے۔ ونڄ۔ نمبردار، توں میکوں ٻہوں چنڳا لڳدا ہے۔ مینوں توں ٻہوں چنڳی لڳدی، توں ہیں کون؟ میں پروین ہاں۔ اتھاں کیویں آ، میݙو کیویں آئی ودیں؟ چکر لاوݨ آئی ودی ہاں نمبردار۔ سدھی ٻہہ، سدھی۔ ودا ٹھیک ہیں؟ جی ہاں۔ اڄ کل چیک کریندا پئیں؟ ایہ ٻیٹھا لڳے۔ لڳے کوئی کم کار؟ کائے نہیں۔ اچھا، میں تیݙے نال شادی کرݨی ہے۔ ہݨے ہݨے شادی چا کرݨی ہے؟ کوئی ݙر والی ڳالھ ہے؟ توں ہیں کیݙا سوہݨا۔ ایندا کوئی شک کائنی۔ اے تیݙیاں مچھاں۔ مچھاں دا میکوں ہر کوئی آہدے۔ اچھا، انج سݨیا۔ ہاں۔ پچھے توں میݙے گھر آکھسیں شادی دا؟ ہاں، کیں کوں آکھݨا؟ میݙے پیو کوں۔ میݙی جان، میں آکھ سڳدا، آکھ ݙیساں۔ ٹھیک ہے، میں ول ویندی پئی ہاں۔ ونڄ۔ 100 تے ݙے چا، کمیں آندے، وت میں ونڄاں، پچھے وت سویرے ملسوں۔ سویرے کیلے آسیں؟ ایں ٹائم تے۔ ہک مسئلہ، میں جان ݙے ݙیواں، 100 دی کیا ڳالھ ہے؟ ٹھیک ہے، بس ملسوں نا۔ ٹھیک۔